اے نی بیگاہ ٹائم اے، لوک ݙیکھسن کیا آکھسن۔ واہ۔ اے وقت کینی بیگاہ ٹائم اے، لوک ݙیکھسن کیا آکھسن۔ مسیں تاں خوشیاں دے در کھلے ہن، ولا تے نہ ونڄ خدا دا ناں ہئی۔ واہ واہ۔ جے ویندی یادش منیندا نیوی تاں اپݨے ہتھے ماری ونڄ توں۔ جے ویندی یادش منیندا نیوی تاں اپݨے ہتھے ماری ونڄ توں۔ جو تیݙے ٻاجھ ہݨ بچݨا کینی، بچا تے نہ ونڄ خدا دا ناں ہئی۔ خیالیں وچ وی رہ ویندیں، خوابیں وچ وی آ ویندیں۔ ایہو احسان تھوڑا ہے ہنجوں دے کھیݙ لا ویندیں۔ جݙاں سامݨے وی آ ویندیں، کیڑھا چن توں ہسا ویندیں۔ متھے وٹ پا تے لنگھ ویندیں، رت دے مینہ وسا ویندیں۔ کجھ پندھ آ تے ول ویندیں، ولا ویندیں، ولا آمدیں۔ میݙی اکھ دے تانگھے تے کیجھی شے بھلا ویندیں۔ ایویں پاڳل وی نی ہوندے، جیویں پاڳل بݨا ویندیں۔ ویندیں شام ولدیں پیا، ݙے ݙینہہ سارا سزا ویندیں۔ کراں شکوہ تاں رل ویساں، چلو منہ تاں ݙکھا ویندیں۔ میݙی خاطر تاں نی امدا، کہیں سانگے تاں آ ویندیں۔ ٹھیک ہے سئیں، اجازت۔ اے آپ کوں خوبصورت اپݨا کلام سݨویندے پئے ہن نواز یادش سئیں۔ تاں دوستو، میں نواز یادش سئیں، نذیر احمد نذر سئیں، اساں تہاݙے وسیب دے سے، اساں تہاݙے بھرا سے۔ تاں ہݨ مزید پروگرام کوں اڳوں تے ودھیندے ہوئے تاں میں ایز اے کمپیئر کینمی کھڑا، میں ایز اے بھائی تہاݙا کھڑا چھوٹا۔ تے میں ہݨ ڈاکٹر اجمل سئیں کوں گزارش کریساں کہ او آ تے پروگرام کوں مزید اڳوں تے ودھیسن۔ سئیں ڈاکٹر اجمل اظہر سئیں، انہاں دے اعزاز دے وچ زور دی تاڑی سݨویسو اور انشاءاللہ تہاکوں چس آمسے۔ آ ڳئے۔ یار، مائیک رکھ کے ایویں صحیح ہے۔ دادی چھوڑو۔ مائیک توں بغیر صحیح ہے۔ سیل ختم ہے، بغیر مائیک تو صحیح ہے۔ ہیلو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تہاݙیاں محبتاں ہن، تساں عظیم لوگ ہیوے جو